Okay, so in case of translation, okay, so when we consider a translational motion, okay, we saw that إذا كان أنا عندي مثلا هون, okay, object, let me say this object is moving, okay, let me say on a certain horizontal surface under the influence of what, of some forces. Now the object will gain a certain acceleration under the influence of these external forces, okay. So in the case of translation, كان الستيتمنت تبع اللو او نيوتن سكند لو سيجما للاف اكسترنال اكتنج اون ذا اوبجكت از ايكوال تو ذا اوبجكتس ماس سو ذا اوبجكت هاز ا سيرتن ماس ان تايمز ذات تايمز اتس اكسلريشن اي. طبعا انا فيني استفاد من هيدي اللو حتى اعمل ديترمينيشن مثلا للاكسلريشن. اعتبروا يا جماعه لنقول مثلا عندي ريكتيلينير موشن مشان ما كثير نعقد على حالنا. اوكي يو هاف ريكتيلينير موشن ار ام جود. This law, let me say, allowed you, if you knew the external forces affecting the movement of the object, you could determine the acceleration of the movable object. طيب, مين بيقول لي إذا أنا عملت primitive أو anti-derivative, ممكن أنا أطلع من الـ acceleration شو؟ What can I determine from the acceleration? Velocity. The velocity or the speed, exactly. Okay, إذا عملت anti-derivative for a second time, I can determine what for the movable object. I can determine it's what it's. Position vector. It's position vector, exactly. And if I'm just, okay, doing a rectilinear motion in one dimension, so I can determine the position of the movable object, for example, by what? By the letter X. طيب, ونحن شفنا أنه إذا كان عندي حالة خاصة من هيدي rectilinear motion, كإكزامبل إذا عندي uniformly varied, sorry, okay, so if I have uniformly varied, يعني يا accelerated أو decelerated rectilinear motion, okay, I will have the following sets of what, or the following set of equations. يلا, شو بتكون الـ acceleration أول شيء بهيدي الحالة؟ N, U, V, R, M. Constant. Okay, so since it is uniformly varied, uniformly changed, so the change will be what? Will be constant. So the acceleration will be constant. Good. By doing antiderivative, okay, I will get the velocity. What's the form of the law of the velocity in this situation? شو بتطلع الفي بهالحالة هيدي؟ لما بتيجي انت بتعمل primitive أو بتعمل antiderivative من هون لهون. If you do antiderivative, يلا. Minus Gt plus V0. Okay, لحظة شوي. ما ضروري يكون free fall, ما ضروري يكون projectile, حتى تكون الـ acceleration هي نفسها تبعت الـ gravity, okay? In general, okay, so انت عندك هوني A. شو الـ primitive أو شو الـ antiderivative تبع هيدي الـ constant؟ هي حتكون constant ضرب شو ضرب؟ مثل ما اتفقنا قبل ضرب time. لأنه إذا أنت هون عندك 80 good عمل لها derivative شو بيصير بالـ A؟ عفوا شو بيصير؟ T بتصير الـ derivative تبعيتها 1. إذا بيطلع الـ derivative تبع الـ 80 هو شو؟ هو A plus what؟ بس كمان بشكل عام plus what plus a constant. شو سميناها هيدي الـ constant بالكور تبع الـ uniformly varied rectilinear motion؟ V0. اوكي V0 لأن لما تيجي تعمل ديريفاتيف للV0 هالكونستنت لهالسرعة الأساسية لما تعمل ديريفاتيف حتختفي. اوكي إذا بمشي بهيدا الوايز I'm doing what? I'm doing derivative. If I'm moving this wise I'm doing what? I'm doing antiderivative. طيب كمان إذا بعمل antiderivative another time what will I get? If I do antiderivative another time what will I get from V? Minus half GT. لحظة شوي صغيرة. أول شيء الـ acceleration الـ velocity شو عندي هون؟ عندي الـ position. أوكي؟ good. إذن ليش minus؟ بعدكم مركزين على الـ G ما ضروري تكون free fall. أوكي؟ فيها تكون acceleration سيارة ماشية هون عم تتسارع bicycle عم تتسارع. أوكي؟ bowling ball ما دخل الجاذبية هون بهالحالة هيدي ما رح تأثر على الحركة حتلغيها الـ normal force. أوكي إذن أنا عم بحكي mathematically البريمتيف او الانتي ديريفاتيف تبع الاي تي هو شو اصلا شو اصل التي شو التي شو كانت حتى عملت لها ديريفاتيف وصارت تي كانت تي سكوير اوكي والاكسلريشن او الكونستنت اكيد موجوده بنسخها نسخ بس كيف راحت الهاف من هيدي عفوا كيف راحت التو من هيدي الستيب لهيدي الستيب بيظهر انه كان في هاف هون بشكل لما بنزل التو على السطر تو معناته بيعمل كانسليشن بيخلي لي بس اي تي طيب وشو اصل الكونستنت الكونستنت شو اصلا كونستنت تايمز تايم لانه عندي في 0 تايمز تي لما بعمل لها ديريفاتيف بتعطيني في 0 واكيد هيك مع سبيل الاحتياط في عندي كونستنت اوكي زياده على جنب بس شفنا انه لما بحط بدل التايم 0 بكون انا عم اطلع اوكي مين الاكس 0
اللي حتطلع بتساوي عندي شو هيدي الكونستنت سو بلس اور بلس اكس 0. وشفنا كمان اذا من هون لهون انا بكون عم اعمل شو بهيدا الوايز، بكون عم اعمل ديريفاتيف. اوكي، وشفنا كمان ممكن انا اعمل اخذ الاكس 0 اللي عند الاكس، بصير في عندي الدلتا اكس اذا بتكون which is what which is x minus x0 if you want. So it's equal to what? It's equal to half a t squared plus what? Plus v0 t. طيب ماشي، كان في equation رابع، شو عملنا؟ جينا بين ال equation number 2 وال equation number 3 عملنا elimination للtime بيناتهم. حدا بيتذكر شو الفورمات اللي وصلنا لهون؟ يلا ال fourth equation what was it؟ عيد، ما سمعت الصوت. V power 2 minus V O power 2 equal. عفاك. يلا كمل. Equal A 2 A minus delta X. ما أنا minus. نم علينا على minus اليوم. 2 A delta X. 2 A delta X. 2 ضرب ال acceleration ضرب delta X. يمكن ال A تكون minus G مثل ما أنتوا عم تحكوا، ويمكن شيء تاني. Okay. Final speed squared minus original speed squared. Okay. Is equal to what? إذن إذا بدك هون يضيف أنا تقريباً ريفيجن ريفيجن بس مش بس بدي أعمل لك ريفيجن لحتى أنا شو بيقولوا فكر عنك، لا، لأنه أنا عم بعمل هلا تيبل، بهيدا التيبل عم بعمل ماتش أنا وياك بين شغلتين، بين الترانزليشن وبين الروتيشن. يلا بدنا ننتقل لموضوعنا هلا اللي هو الروتيشنال داينامكس. هلا أتخيل أنت عندك دولاب مثلاً ديسك مثبت هون بالنص، اوكي، عند البونت او عند السنتر، وفي اكس اوف روتيشن طالع عندك لبرا، اوكي، طالع من الشاشه عندك. اذا هيدا هو شو الاكس اوف روتيشن وات دلتا. جود، جينا نحن شو عملنا عليه فورس اف مثلا اذا بدك بهيدا الشكل. نتيجه الفورس اف هون، اوكي، ونتيجه المومنت تبعه هيدا الديسك صار يدور بهيدا الطريقه. طبعا فينا نتفق انه مثلا هيدا البوزيتيف سنس او هيدا النيجاتيف سنس، اوكي، وات ايفر ات از، ما لها مشكله. جود، كيف بيصير النيوتن سكند لو؟ اوكي، بهالحاله هيدي بحاله الروتيشن. يلا، بدل ما يكون عندي فورس بصير عم بحكي عن شو؟ سو وي سايد باي التورك 100% او مومنت مثل ما مسميها الكتاب تبعنا مومنت. اوكي، هون بتعمش مع كل القوى الخارجية لشوف قديش رح يكون التسارع على هيدي الماس. هون بجمع المومنت لكل الاكسترنال فورسز. هلا اسمع شو يصير. المومنت بيتعلق بالفورس، اوكي، وبيتعلق بالمسافة، اوكي، بالنسبة لشو؟ بالنسبة لاكس اوف روتيشن. اذا سيجما للمومنتس اوف ذا اكسترنال فورسز ريليتيف تو وات؟ ريليتيف تو دلتا از ايكوال تو. اوكي، بحالة الترانزليشن شفنا عربية التسوق، اوكي، يا اما فاضي يا اما بقلب اغراض كتير. فشفنا انه مين بيأثر على الريسبونس تبع هيدا الاوبجكت، اوكي، مين بيحدد كمية التسارع مقارنة مع الفرص اللي عم تنعطى؟ هي مين؟ هي الماس. طيب جود، بحالة الروتيشنال، الروتيشنال انيرشا شو كان اسمها؟ كان اسمه moment of inertia. اوكي، كان اسمه moment of inertia. well، اوكي، والmoment of inertia مثل ما شفنا مع بعض بالكورة المرة الماضية انه بتتعلق بشو؟ بتتعلق بالaxis of what؟ بالdistribution of mass، وبتتعلق بالaxis of what؟ of rotation. المرة الماضية مع بعض درسنا moment of inertia ل ست اشكال، الهوب والامبتي سلندر والسفيريكال شيل والديسك والفول سلندر، اوكي، ودرسنا كمان بالنسبه لشو؟ بالنسبه للبول. جود، اوكي، شفنا المومنت اوف انيرشيا بالنسبه لاكسس بيكون مرق اذا بدكم بالبرنسبل اكسس بالنسبه للهوب وبالنسبه للسلندر، وبالنسبه للدايامتر، اوكي، عم يعتبر هو اكس اوف روتيشن بحاله شو؟ بحاله السفير وبحاله البول. اوكي، سو اي ريليتيف تو دلتا تايمز وات تايمز. بدل ما يكون في عندي هون شو؟ بدل ما يكون في عندي اللينير اكسلريشن او الترانزليشنال اكسلريشن، في عندي شو اسمه هون؟ الانجولر اكسلريشن. الانجولر اكسلريشن مثل ما درسنا مع بعض بالشابتر 7 بالانجولر كاركترستكس. اوكي، شو السمبل للانجولر اكسلريشن؟ مين بيتذكر؟ وات واز ذا سمبل اوف ذا انجولر اكسلريشن؟ يا جماعه، طب بدي اذكركم بشغله. كيف حكينا على الانجولر كاركترستكس؟ انا لحتى عملكم انتروداكشن على الموضوع جيت اخذت هيدا الفيرس ويل الموجود بمدينه الملاهي، تمام؟ اوكي، قلنا انه مثبت بمحل معين هون بالنص، وهون في عندك مثلا نقول الاكس اوف روتيشن.
اعتبرت انه في عندي مثل بلاتفورم انا موجود هون تمام، انا بطلع لعنده اوكي مشان حتى اقعد بسيت معين. طيب انا شو قلت؟ قلت انا بالبدايه بيكون هيدا الويل واقف ما عم بيتحرك، فينا اعتبر انه اذا جمعت الاو مع لنقول مثلا مع هيدي البوزيشن او اي، فينا اعتبر الراديوس او اي هو عباره عن شو؟ هو عباره عن ريفرنس بالنسبه لي. طيب لما انا بطلع هون بالسيت وبيبلش هيدا الويل يعمل روتيشن، بعد شوي هيدا الراديوس ما بيضل الموضوع من ال يعني one way. عارفكم عم تسمعوني؟ خطش صوتك شوي بعدين رجع اضاف الارض. سكرين بيني وبينكم صح؟ بس عم تحكي كأنه يروح صوته. لحظة وين آخر شيء صار الصوت يقطع وما عاد مفهوم؟ عند ال طيب كنت عم بحكي عن ال angular characteristics بالشابتر 7. طيب قلت أنا هيدا الدولاب لما بيبرم أوكي أنا طلعت عند السيت هون أوكي so the seat was located at what at A good. اعتبرت أنه هيدا السيجمنت اللي بيجمع بين السيت اوكي ات بوزيشن اي والسنتر اعتبرته ريفرنس اوكي. قلت لما الدولاب ببلش يبرم السيت ما بيضل عند البوزيشن اي، بصير عند البوزيشن بي، بعد شوي عند السي اوكي اتسترا. طيب عرفنا نحن وياكم الانجل اللي بين الاوريجينال راديوس او الريفرنس راديوس والاكتوال راديوس اللي هلا اوكي السيت موجود عنده او بيجمع بين الكرنت بوزيشن للسيت والسنتر، شو سمينا هيدا الثيتا؟ What did we call this theta? يلا حدا ذاكر؟ سميناه angular what? Angular abscissa. Okay, angular abscissa. وقلنا انه هيدا الثيتا هيدا الانجل بتغير مع الوقت. اذا عندكم الثيتا هو الانجلر abscissa. اذا بتعمل له derivative او بتعمل له البرايم للثيتا، اوكي؟ بتحصل على شيء اسمه سرعة تغير هيدا الانجل. سميناها the angular what? We called it the angular speed. Okay. وإذا درسنا تغير الانجلر سبيد بالنسبة للوقت أو مع الزمن عملنا له برايم مرة تانية بيطلع عندي ثيتا برايم برايم أو ثيتا سكند، شو سميناها هيدي الكوانتيتي؟ What did we call this quantity? We called it acceleration. أيوة تمام. إذا abscissa أو position so this is the angular abscissa okay angular speed لما بعملها derivative وangular acceleration لما بعملها derivative مرة تانية. طيب نرجع لشغلنا هون، نحن في عندي angular acceleration ثيتا double prime. مين اللي عم يخلي يصير في عندي تسارع هون بحالة الدوران؟ هو المومنت external forces okay that are acting on what on this rotating object. طيب تمام. كمان مثل ما مين بيتحكم بالتسارع؟ القوة والكتلة. هون مين بيتحكم كمان بالتسارع عندي؟ الاكسترنال فورسز اوكي، ومين هو البادي اللي انا عم اعمل عليها الاكسترنال فورسز؟ هيدا الشيء بنعبر عنه بشو؟ بالمومنت اوف وات اوف انرشيا. طيب يا جماعه ماشي الحال، بدي اعتبر انا هلا شو عندي؟ انا اي ويل كونسيدر ذات اي هاف اوكي ا بارتيكولر كيس اوف وات اوف روتيشنال موشن. اذا جينا اعتبرنا انه الثيتا سكند اوكي اتس ايكوال تو ا كونستانت، ساعتها what will you have in this situation? You will have a uniformly varied rotational motion. Okay? Uniformly varied rotational motion. إذا كان التسارع angular acceleration it is what it is constant. طيب مثل ما عندي هون set of equations okay بحالة ال UVRM you will have okay a similar okay set of equations in what in the case of uniformly varied rotational motion. طيب أول equation بال uniformly varied rotational motion أنه الangular acceleration شبهها constant. طيب مين مقابل ال V مين في عندي؟ أنت هون عندك أوكي عندك A V X، هون عندك theta double prime مقابل ال acceleration. يلا بس تعمل أنت anti derivative مين بيطلع عندك؟ theta prime أو F. تمام theta prime good. ولما بتعمل انتي ديريفاتيف ا سكند تايم وات ويل يو جيت؟ بيطلع عندك الثيتا 100%. حاطط لكم خط هون مشان ما تخمنوا انه
السنتنس مكمله لهون. جود، يلا هلا انا شو بدي اعمل؟ بدي اعمل انتي ديريفاتيف من الاكسلريشن، بدي اطلع على شيء اسمه شيء السبيد. يلا كيف بيصير شكلها؟ يلا بشيل الاكسلريشن، شو بحط بدالها؟ اذا شلت الفي حطيت بدالها اوكي اللينير سبيد، حطيت بدالها الانجلر سبيد. بدي شيل هلا اللينير اكسلريشن، حط بدالها الانجلر اكسلريشن اوكي. تايمز وات؟ تايمز تي بلس وات؟ بلس the original speed or the speed at the origin of time. اذا بحط the original speed of what? Of rotation. طيب خلصنا. يلا الايكويشن الاخيره الاساسيه الاخيره، بدل الابسيسه اكس بدي احط الانجلر ابسيسه. So what should I write here? Theta. اوكي جود، يلا 1 over 2. يلا كان عم اعمل انتي ديريفاتيف لايدي اوكي. تيتا دبل برايم بنسخه التي، شو اصلا T-square. شو اصل الكونستنت هوني؟ كونستنت تايمز وات؟ تايمز تايم بلس كونستنت. بس مين هي الكونستنت هيدي؟ حتكون شو؟ حتكون اذا بدكم هي الاوريجينال بوزيشن او الاوريجينال انجلر ابسيسه بلس اكس 0 بلس وات بلس ذا اوريجينال انجل. ماشي؟ طيب تمام. يعني اذا بدكم انا اذا عم بطلع بهيدا الدولاب هو عم يبرم، ما ضروري يكون الراديوس او بي يكون كوينسايدنج مع الاو اي. لنعتبر انا هلا اول مره بطلع على الدولاب بلاقي انه السيت اللي انا عم بدرسه اوكي موجود هون. ساعتها بهالحاله هيدي هيدا الانجل الاساسي تمام بيمثل شو؟ بيمثل الثيتا زيرو بالنسبه للموشن اللي انا عم احكي عنه. طيب يا جماعه، واذا جيت هلا عملت اليمينيشن للتايم بين الايكويشن نمبر 2 والايكويشن نمبر 3، اي فورم راح احصل عليها هلا؟ شو حيكون شكل الايكويشن؟ What will I get? O prime power 2 prime. Okay, final. Okay, final rotational speed, final angular speed. Okay, minus. Come on. Minus O 0 prime power 2. Okay, power 2 equals. Equals what? 2 O double prime. Okay, times what times? Aha, في شغلة ما قلتلكم عليها. فيكم تعملوا شغلة هون، فيكم تجيبوا الثيتا 0 لعند الثيتا. ايوه دلتا ثيتا. شو مقصود بالدلتا ثيتا؟ الدلتا ثيتا فينا نسميها هيدي بسموها انجلر ديسبيسمنت. شو يعني انجلر ديسبيسمنت؟ يعني قديش الشيء اللي عندي برم، قديش الاماونت اوف ديجريز او الاماونت اوف راديانز اوكي ذات ذا روتيتنج اوبجكت هاز وات هاز روتيتد اور هاز وات هاز موفد. طيب بدي اقول لكم شغله بس يا جماعه، بالنسبه لليونتس طبعا انتم بتعرفوا انه الاكسلريشن شو هي الاس اي يونت تبعت الاكسلريشن؟ ام بير سكند سكوير. جود. والفيلوسيتي؟ يلا الفيلوسيتي باي يونت؟ متر بير سكند. اوكي والبوزيشن اللي هي عباره عن ديستانس اوكي ات از وات ات از ان مترز. طيب ماشي، رح ننتقل للانجولر كاركترستكس اوكي بحاله الروتيشن. الانجل شو هي الاس اي يونت للميجرمنت اوف ذا انجل؟ degree. اوكي هلا اليوجوال يونت اللي تستعمله خصوصا بالجيومتري هي الدجري، بس الاس اي يونت للانجل اوكي او الانجلر ابسيسا هي الراديان. راديان اوكي راديان جود. طيب اسمعوا يا جماعه، انا كيف بطلع السرعه؟ اي مثلا اذا بدكم نقول الافرج سبيد، اي ديفايد ذا ديستنس ترافلد اوكي اور اي ديفايد ذا ديسبيسمنت divided by what? Divided by the time taken by the time interval. The displacement بالmeters, okay? Well, time interval بالseconds. فهذا بيخلي إنه السرعة بتكون بشو؟ بتكون بالmeters per what per second. طيب أنا كيف بطلع إذا بتكون نقول ال average angular speed, okay? سرعة الدوران الوسطية. بشوف إنه هيدا الشيء اللي عندي قديش برم، شو الأنجل اللي عمل له rotation، شو الأنجلر displacement، على قد إيه أخذ وقت. طيب الانجلر ديسبيسمنت اذا ثيتا بالراديان، ثيتا ماينس ثيتا حتكون بشو؟ بشو؟ وات ويل ات بي؟ دلتا ثيتا راديان ان راديانز. انت اذا عندك باج، هذا الباج بقلبه اورنجز اوكي، بقلبه 10 اورنجز. انت اخذت لبرا اوكي اف يو هاف 10 اورنجز، اف يو توك اوت ليت مي ساي 7 اورنجز، ناو وات ويل ريمين اوكي ان ذس باج؟ وات 3 اورنجز. اذا اورنجز ماينس اورنجز ات از وات ات از اورنجز اوكي. لما اقول انا دلتا ثيتا، دلتا ثيتا قصدي فيها
الفاينل اوكي انجلر اكسس الفاينل بوزيشن ماينس شو ماينس الاوريجينال بوزيشن ماينس ثيتا انيشال رادينز ماينس رادينز ات از وات ات از رادينز ديفايدد باي ذا تايم انتيريال ويتش از وات ويتش از سكندز سو ات ويل بي ذس وان ان وات ان راديان بير وات بير سكند سو الثيتا برايم ات ويل بي ان وات ان رادينز بير وات بير سكند طيب ونفس الشيء لما انا احكي عن الانجلر اكسلريشن ثيتا دبل برايم it will be in مثل ما الاكسلريشن يا جماعه هي v final minus v initial على شو على دلتا تي يعني هي meters per second by second so this one will be in what in meters per second squared so theta double prime هي عباره عن شو الانجولار اكسلريشن هي الفاينل انجولار سبيد minus the original angular speed divided by the time taken okay to do the, this what this change طيب هاي دي بالرادينز per watt per second هي الانجولار okay speed variation well بالنسبة للtime interval أو time taken حتكون بالseconds فعتكون الثيتا double prime radians per second so it will be in what come on per second squared radians per watt per second squared تمام كثيرنا اذا مثل ما نحن لما كنا عم ناخذ الريكتيلينير موشن ركزنا على الريكتيلينير موشن اللي بتكون يونيفورملي فاريد هلا نحن عم ناخذ الروتيشن اوف ا سوليد بودي اراوند ا فيكست اكسس حندرس حاله خاصه من الروتيشنال موشن اللي هي شو اللي هي يونيفورملي فاريد يعني عم تتغير ولكن عم تتغير بثبات شو يعني هيدي الحركة عم تتغير بالثبات؟ معناتها الانجلر اكسلريشن ثابته وبالتالي بينتج عندي اوكي هالمجموعة ايكويشنز اللي انا بدي عالج فيهم الموفمنت اللي عندي طبعا اضافة لنيوتنز اوكي سكند لو ان ذا كيس اوف اوف روتيشن برجع بذكر بدل الفورس بحالة الروتيشن بستعمل المومنت بدل الماس بستعمل المومنت اوف انيرشيا اوكي الاي بدل اللينير اكسلريشن بستعمل شو بستعمل الانجلر اكسلريشن طيب يا جماعة صار فينا إذا بدكم نحن هيدا التيبل هلأ حكيته أنا ما في داعي نوقف عنده أوكي خلاص it is done بدنا نحل problems أو applications على هيدا الموضوع طيب معلش بعتذر منكم أنا البروبلم موجود بالفرنش I will translate it okay for you what do we have here okay so it's about dynamics of what of rotation so a wheel D of mass m equals 2 kilograms and of radius r equals 40 centimeters rotates freely without friction at the rate of 600 turns per minute in the sense or in the direction of what of the arms of what of the watch arms type بدل ما نقول نحن in the direction or in the wise of the watch arms okay شو بنسميه هيدا بنسميه clockwise so it rotates clockwise طبعا هو شو معتبر هيدا clockwise sense هو معتبره the positive wise او the positive direction طيب شكرا now we consider or we treat this wheel as what as a homogeneous disc معتبر هيدا الويل كانه عباره عن شو عباره عن disc طيب يا احباب يلا فيكم تذكروني اذا انا عندي ديسك اوكي الديسك يعني معناتها السبيس جوات الدائره مليان اوكي اذا انا اخذت اكسس هيدا الاكسس اوكي بيمرق بالسنتر وبيكون شو بيكون بيربنديكولر على البلاين تبع هيدا الديسك مين بيقول لي اذا هيدا هو الاكس اوف روتيشن دلتا وات از اي اوف ذا ديسك ريليتيف تو دلتا حدا ذاكر الفورمولا شو هي 5 ام ار باور 2 لا اللي فيها over 5 اللي هي الكرة اللي هي البول اوكي بس هيدا ديسك 2 ام ار هيدا over 3 مانا over 3 لا مانكون مراجعينهم هي ام ار سكويرد اوكي over what over 2 انا شو قلت انا قلت اذا عندي هوب اذا عندي رينج اوكي وإذا كان الاكسس اوف روتيشن هون بيربنديكولر على شو اسمه البلين تبع الرينج ومرق بالسنتر اوكي اف يو هاف ا هوب بيكون الاي بالنسبه للدلتا هون كل الماس تبعيته ضرب شو ضرب الراديوس سكويرد اما قلت وقلت اما اذا كان الماس بدل ما تكون موزعه بس على السيركونفرنس صارت موجوده على كل السبيس هون على كل هيدي الاريا بتصير بخف المومنت اوف انيرشيا وقلنا شو هو السبب لانه قلنا اذا الماس قربت من الاكسس اوف روتيشن شو بيصير بالمومنت اوف انيرشيا بيصغر ولا بيكبر ولا بيضل هو ذاته شو مين عم بيراجع
اللي انا اعطيتكم اول شيء ديفينيشن تبع المومنت اوف انيشال بارتيكل، تلكون اعتبروا هيدا محور الدوران، هيدا الاكس اوف روتيشن، هيدا العمود اللي كان ماسك الدمبل اوكي بايده، عند هيدي الدمبل ماس ان، اخذنا المسافه بين هيدي الدمبل اوكي والاكس اوف روتيشن سميناها ار. قلنا شو هو المومنت اوف انيرشيا بالنسبه لهيدي البارتيكل لهيدي الدمبل بالنسبه للاكسس دلتا؟ يلا شو كانت باي ديفينيشن الاي ريليتيف تو دلتا؟ It was m times r squared. أيوة m times r squared. وبالتالي إذا ال r صغرت ال i بتصغر، ال moment of inertia بيصغر، وإذا ال r كبرت ال moment of inertia شو بيعمل؟ بيكبر. طيب لاحظ هون الماس بعيدة، هي موجودة على أكبر distance اللي هي radius. أنا شو عملت هلا؟ ما خليت الماس بس تصير concentrated على هيدا الهوب، لا خليتها تصير متوجهة كمان جوا. فإذا صغرت الدستنس R، الـ I relative to delta شو بيصير فيها؟ بيصغر. مشان هيك برز عندي شيء هو الفاكتور half أو 1 over 1 over 2. إذن هيدا الويل اللي عندي هو عبارة عن شو؟ هو عبارة عن ديسك. أوكي، إذن هيدا هو المومنت أوف إنيرشيا تبعه. قال we have a okay a breaking force is exerted tangentially at the wheel okay and of intensity or of magnitude of a constant magnitude F. إذن عندي breaking force ليك هون للبريكنج باد اوكي الفريمات هون، بس تيجي تضغط على هيدا الدولاب بتعمل بريكنج فورس اوكي بهيدا الاتجاه بهيدا الشكل، بشكل انه البريكنج فورس تكون كونستانت اوكي ثابته وتانجنت على مين؟ على هيدا الويل. شو يعني هيدا البريكنج فورس تانجنت؟ يعني اذا جيت انا رسمت مثلا هون البوينت اوف كونتاكت، هون رسمت راديوس، شو بيكون الانجل بين هيدي التانجنت وبين هيدا الراديوس؟ قديش بيكون الانجل هون بهالحاله هيدي؟ 90 degrees. تمام، عندي 90 degrees بسبب tangential direction. اوكي شو عامل لي؟ calculate F، calculate the magnitude of the breaking force F okay if the wheel stops okay after doing two turns. After two turns قال انت جيت عم تطلع على هيدا الدولاب اوكي سرعة دوران هيدا الدولاب 600 برمي بالدقيقة. good. طيب جيت كبست على الفريمات اوكي بهيدي اللحظة بشكل انك تعمل اوكي breaking force tangent على اوكي لاحظنا انه هيدا الدولاب برمي اوكي اثنين ووقف. طيب سؤال، when I said that the wheel stops after two turns what is the final speed of the wheel at the end? 598. طول بالك، when the wheel stops what's the angular speed of the wheel at the end? Zero. إذن the final angular speed okay the final okay angular speed or rotational speed is zero radian per watt per second. طب سؤال، ديش كانت سرعة الدوران الأساسية هوني؟ هلا أنا عميل لي الـ N okay it is what it is 600 turns per watt per minute. 600 turns per minute يا إلهي ملبكي شوي صغيرة. طيب بدي اتفق انا وياكم على شغله، هاتوا وي نيد اوكي سكراتش بيبر تو رايت اون ات. خلينا نخرب شوي صغيره هون لنتفق على بعض الريليشن شيبس اوكي قبل ما نفوت بالديتيل سوليوشن. طيب ماشي، بعد باقي معنا اوكي حوالي 4 minutes. اللي بيضل من هيدا البروبلم بيكون هوم ورك ل انا عندي اياكم بكره ولا الخميس ولا بعد العطله، بيكون هيدا هومورك خلال العطلة معكم إضافة للريفيجن بتكون تعملوه على الهول تشابتر. يا جماعة مين بيقول لي how can I convert from turns per minute okay into turns per second؟ يلا مين الشطور؟ what do I do؟ divided by 60. عفاك صحيح 100% ما شاء الله good. okay so you divide by what? you divide by 60. إذن to convert from turns per minute into turns per second you divide by what? you divide by 60. واذا عندك عدد البرمات بالثانيه الواحده بدك تطلع عدد البرمات بالدقيقه، شو بتعمل؟ بتعمل العكس. times okay you time by what? by 60. حلو، خلصنا من اول عقده. الفكره الثانيه انه يا جماعه الخير انه ال SI unit للانجلر سبيد منا turn per second او turn per minute، هي الراديان per second. اذا انا هلا اللي شاغل لي بالي انه كيف بدي الاقي اللينك بين ال turn per second وبين الراديان per second؟ يا جماعه لما اقول انا one turn a turn يعني كم درجه؟ how many degrees it is؟ 360 degrees.
تمام 360 درجه هن برمه كامله. طيب سؤال، لما تقول انت 360 درجه بالريدينز، هاو ماني ريدينز ات از؟ 2 باي. عفاك، 2 ضرب 3.14 حوالي 6.28. فيري جود. طيب لما اقول انا 1 تيرن بير سكند، اوكي معناتها 2 باي و 2 باي ريدين بير وات بير سكند، بقى ما في شيء، بس زدت سكند هون وسكند هون. طيب يا احباب، انا التيرنز بير سكند اللي بيكون عند معطي عندي بالبروبلم شو السمبل تبعه؟ ان. سو يو هاف ا سيرتين نمبر اوف تيرنز بير سكند. مثلا هيدا الدولاب اللي عندي عم بيقول لي كم تيرن بير سكند، عفوا 600 تيرنز بير مينيت، هاو ماني تيرنز بير سكند ات از؟ يلا مين بيقول لي؟ كم اون، هاو ماني تيرنز بير سكند ات از؟ 10. جود. So you divide by what? You divide by 60. You will get just 10 برمات بالثانية. طيب بتايم انترفل هو 60 مرة أكبر اللي هو الدقيقة، بيعمل 600 برمة بالدقيقة. Okay, very well. Good. So the number of turns per second, you know it. I know n. I'm going to find, okay, the rotational speed theta prime. Okay, how much it is. يلا خلينا نرجع لشغلنا. اذا you know the turns per second, you want to determine the angular speed in what, in radians per second. اذا اذا بجي بعمل انا هون اوكي cross product theta prime times 1 so بيطلع عندي theta prime. اوكي n times 2 pi بيطلع عندي شو؟ بيطلع عندي 2 pi times what times n. هيدي العلاقه انا اعطيكم اياها بس مركزنا عليها كثير قبل هلا. اذا we have established together the relationship between the okay the frequency عدد البرمات بالثانيه okay with what, with the angular speed or the angular velocity which is what, which is the اذا بدكم the angle that is described okay per what, per unit of time or per what per second. اذا مشان نذكركم هيدي اليونت تبعيتها بتكون بالراديان بير سكند، اما الان شو بتكون؟ بتكون باي يونت؟ بتكون بال بير سكند او بالتيرن بير وات بير سكند. طيب يا جماعة الثيتا برايم زيرو الأساسية أوكي هي 10 turns per second. طب سؤال 10 برمات بالثانية يعني كم radian؟ How many radians it is؟ very well. لكن هي 10 ضرب 2 pi so it is 20 pi radians per watt per second. الويل كان عم هاس على الدوران الأساسية تبعيته، وقف بالاخير صارت سرعه الدوران صفر. اوكي قال هيدا وزنه، هيدا الراديوس تبعه. اوكي في بريكنج فورس بهيدي الطريقه عم تنعمل. قال انت بده يقف هيدا الدولاب بعد برمتين. طيب اذا الدولاب بيقف بعد برمتين معناتها قديش الانجلر ديسبيسمنت بهالحاله هيدي لحد ما يوقف؟ What is the angular displacement in this case؟ 2 turns. يلا هاتوا لنشوف. لا 2 radians. شو؟ لا تخبصوا. وين راح هيدا؟ 2 okay. times. Good. 2 pi. عفاك 100%. لما تقول انت 1 turn. اوكي 1 turn يعني معناتها it is 2 pi radians او 360 degrees. صح ولا لا؟ طيب لما تقول انت 2 turns برمتين بيبرم هيدا الدولاب برمتين معناتها حيكون عندك 2 turns هيدا الترن 2 turns so it will be what, it will be 4 pi radians. well يلا فرط البروبلم. اذا الدولاب حيبرم 4 pi radians اوكي قبل ما يوقف. طيب كيف بدنا نطلع لكن البريكنج فورس؟ اذا هيدا حيكون اذا بدكم اوكي هوم ورك، بتمنى عليكم تحلوا اليوم اذا بتريدوا، اذا معكم شغل ضروري اشتغلوا هذا البروبلم اليوم مشان حتى اذا بدكم ابعث لكم السوليوشن تبعيته هلا خلال العطله. ماشي؟ اذا هذا البروبلم هو اسامن وراجعوا للتشابتر كلياته لانه حيكون في عندنا اختبار بعد العطله ان شابتر تاني. يلا يعطيكم العافيه يا جماعه الله يقويكم. قول والله عم بسمعك استاذ. الثلاثه حتكون مسابقه على الارجح الثلاثه، على الارجح الثلاثه. اذا صار في تغيير بحكي معكم انا، بس اشتغلوا علي على اساس انها الثلاثه اذا قدرت. يعمل الله يعافيكم يا جماعه. وعليكم السلام ورحمه الله وبركاته.